بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على أشرف المرسلين. أعزائي التلاميذ، اليوم نشوفوا الدرس نتاع لا لتر اوفيرت، الرسالة المفتوحة. دونك rédiger une lettre ouverte à une autorité compétente pour la sensibiliser à un problème et lui proposer des solutions. c'est-à-dire كتابة أو تحرير رسالة مفتوحة للرأي العام ouverte لمن للأوتوريتي كومبيتونت، يعني للسلطات المختصة العليا. يعني هنا لما يكون مشكل ولا يعني إشكال ولا إذا ويتعذر حلوله بالطرق العادية، إذا نلجأ أحيانا إلى أعلى سلطة، يعني التي لديها القدرة أو لديها كل السلطة، يعني أنها تحل المشكل أو الإشكال اللي وقعوا فيه. إذا نشوفوا إذا كما دونك لا لتر اوفيرت، رسالة مفتوحة تحكي على مشكل قلنا اجتماعي ولا مطلب لفائدة مثلا مجموعة من الناس ولا سكان حي أو فئة من المواطنين. الرسالة المفتوحة هي نص مكتوب على الموضوع يهم الكاتب يعني المرسل، يتم نشره فيما بعد في صحيفة ولا على الانترنت للجمهور العام، يعني كي سوغا غوندو بوبليك، يعني سيتم نشرها ويعني هكذا يتسنى لأي أحد أن يطلع على هذه الرسالة. إذا نشوفوا avec l'analyse de l'intitulé du projet. عندنا rédiger c'est-à-dire écrire ou la produire une lettre ouverte. C'est un écrit polémique ou revendicatif adressé à quelqu'un en particulier mais rendu public simultanément. C'est quoi une autorité compétente? L'autorité compétente qui a l'attitude à effectuer certains actes، يعني عندها القدرة باش تنفذ بعض القرارات. responsable كبير مثلا يكون لو مير ولا لو ديريكتور ولا pas le directeur ou le chef d'ailleurs par exemple le président ou le ministre. C'est donc quel but? Le but ou l'intention, finalité, objectif la rendre sensible، يعني تحسيس هذا المسؤول بهذا المشكل وإقناعه. donc le rendre sensible à la sensible يعني voilà sensibiliser à un problème et lui proposer des solutions، يعني des issues des clés، يعني مفاتيح. alors analyser, non, argumenter pour refuter ou défendre, analyse de l'intention de communication. D'abord, la lettre ouverte, c'est un discours argumentatif، يعني دو تسلسل جدلي ولا حاججي اللي قريتوها العام اللي فات. argumenter pour refuter ou défendre un point de vue، يعني يمد الحجج للدفاع على وجهة نظر ولا فكرة ولا أو العكس دحض هذه الفكرة. argumenter قلنا دوني ولا افونسي دي زارغومون، يعني من خلال هذه الرسالة راح يحط هذا الإنسان اللي عنده هذا الإشكال المشكل راح يحط دي زارغومون، يعني حجج باش يقنع المسؤول. ولا pour refuter c'est-à-dire démontrer la fausseté d'une affirmation par des preuves contraires soutenir. عندك ou défendre يعني الدفاع على هذه الفكرة protéger. un point de vue c'est-à-dire un point de vue prise de position opinion thèse avis etc. إذا نشوفوا مع التعريف تاع la lettre ouverte. c'est quoi la lettre ouverte? une lettre ouverte consiste à écrire un texte qui respecte les formes de la lettre، c'est-à-dire هو عبارة عن كتابة النص يحترم الشكل تاع الرسالة، يعني هو عبارة عن رسالة mais qui est destinée à être publiée par un journal، يعني لكن مش الفرق بينه وبين الرسالة أن هذا الرسالة المفتوحة la lettre ouverte سوف يتم بثها فيما بعد في جريدة ولا في موقع على الانترنت à être lu par un ensemble de personnes، c'est-à-dire مجموعة من الناس راح تقرأ هذه الرسالة. إذا نفهموا باللي الرسالة المفتوحة هي نص يحترم أشكال الرسالة ولكن يتم نشره في إحدى الصحف، وبهذا يستطيع أي واحد يعني يطلع عليه ويقرأه. Ce texte sert à défendre une idée, une cause ou à donner son opinion sur un sujet déterminé. وش معناها؟ يتم في هذا النص يعني الدفاع على فكرة ولا إبداء رأي حول موضوع معين. ثم voici tout ce qu'il faut savoir pour faire une lettre ouverte. La lettre ouverte donc comporte les éléments suivants، يعني تحتوي على العناصر التالية اللي هي l'introduction يعني المقدمة، un développement اللي هو العرض، et une conclusion يعني الخاتمة. شوفوا أيضا هنا. Alors, la lettre ouverte est un texte rédigé sur un sujet qui passionne l'auteur.
يعني هذا السوجي ولا الموضوع يخص الكاتب، يعني لوتور اللي كتب هذا الرسالة. Elle est écrite pour défendre une idée، يعني تكتب بغرض الدفاع على فكرة، pour sensibiliser أو للتحسيس، pour sensibiliser les gens à une cause، يعني نحسوا مجموعة الناس للقضية la cause، ou pour donner son opinion sur un sujet d'actualité، ولا يعني إبداء رأينا ولا رأيه في موضوع يعني d'actualité، موضوع ساخن كما نقولوا. C'est un texte dont la séquence dominante est argumentatif، يعني هو النص تسلسله السائد حججي أو جدلي. Alors comment se présente ou quel est le schéma d'une lettre ouverte؟ إذا نشوفوا في la lettre ouverte d'abord c'est un discours argumentatif، عفوا هنا le S. واش فيها لو ديستيناتور، شكون هو لو ديستيناتور ولا ليميتور؟ هو المرسل، الشخص اللي غادي يرسل. ديستيناتور هو لو ريسيبتور يعني المتلقي الذي سيتلقى هذه الرسالة، كما قلنا هو الشخص يعني مسؤول كبير، يعني يكون في السلطات المختصة، يعني مثلا يكون الوالي ولا لو مينيستر ولا لو بريزيدون. إذا نلقاو فيها لا دات و لو ليو، le destinataire, monsieur le wali, monsieur le ministre, monsieur le président, etc. نلقوا la formule de politesse، يعني يبدأوا بها هكذا وأيضا يختموا بها، مثلا monsieur le wali ومنا. ثم عندنا لو ديفلوبمون. سي كوا لو ديفلوبمون؟ هو نلقاو فيه لو ديسكور ارغيومونتاتيف. واش فيه لو بروبليم اكسبوزي، المشكل تاع الرساله اللي طرحناها، لي زارغومون يعني الحجج اللي باش نقنعوا بها هذا المسؤول على هذا المشكل وتحسيسه به، ولي سوليوشن نقترحوا ايضا دي سوليوشن اللي نشوفوها حنايا مناسبه. سيتادير لو ديستيناتور بريزونت دي زارغومون. عفوا لو ديستيناتور هنا يمشي ديستيناتور، لو ديستيناتور هو اللي غادي يقدم الحجج دون لا لتر اي لي سوليوشن افان دو ريزودر لو بروبليم. اذا هو اللي يحط، عفوا هنا اخطا لو ديستيناتور اللي تنكتب كيما وين الوغ كيما هكذا ديستيناتور افيك او يو ار، خطا مطبعي. دونك لو ديستيناتور المرسل يعني هو اللي يقدم لي زارغومون دون لا لتر، ويقدم ايضا لي سوليوشن افان يعني من اجل يحل، يعني من اجل حل لو بروبليم، ريزودر لو بروبليم. دونك لومبلوا دي زارغومون بور كونفانكر، اذا نستعملوا لي زارغومون لماذا؟ للاقناع. اي سونسيبيليزي يعني للاقناع هو التحسيس من لي زوتوريتي كومبيتونت، يعني السلطات المختصه اللي هما يتمثلوا في الديستيناتير، اللي هو يكون مثلا الوالي ولا الشيف دايره ولا الوزير ولا الرئيس اكسيتيرا. وفي الاخير نحطوا لي ريميرسيامون ولي سيناتير. فوالا دونك نشوفوا لي كيستيون اللي يقدروا يطيحوا دون ان سوجي تاع لا لتر اوفيرت. Alors, quelles sont les questions qui sont généralement posées dans le sujet de la lettre ouverte؟ ما هي عادة الأسئلة التي تطرح في الموضوع تاع la lettre ouverte؟ أولا يطرحوا لكم مثلا يقول لك كي لو ديستيناتور، لو ديستيناتور اي لو ديستيناتير، يعني من هو المرسل والمرسل إليه، مرسل إليه. إذا في الأجوبة لو ديستيناتور اي لا بيرسون هو الشخص، و لو جروب دو بيرسون يقدر يكونوا مجموعه من الناس، كما قلنا مثلا سكان حي ولا سكان قريه وسكان بلديه مثلا عندهم مشكل الماء ولا الغاز، ولا يبحثوا رساله ويسميوها للمسؤول العام. الو يقدر يكون اون بيرسون ولا ان جروب دو بيرسون كي a édité le message، يعني اللي حرر هذا الرساله et l'a envoyé aux autorités compétentes. Le destinateur représente un responsable compétent، يعني مختص بلutôt مسؤول كبير مثل الوالي، لو مينيستر، لو شيف دايره، لو بريزيدون اكسيتيرا. لا كيسيون اللي ايضا تقدر تطيح لكم هي كال est le sujet traité dans cette lettre ouverte، يعني ما هو الموضوع والمشكل تاع هذا يعني الموضوع اللي راه يدور عليه اللي كتبت من اجله الرساله. اذا الموضوع هنا تحطوا المشكل اللي يتمثل مثلا في حاجه يعني يعاني منها هذا الشخص ولا هذه المجموعه من الناس. كالي لو تام يعني ما هو الموضوع، كالي لا تيز ديفوندو.
Pourquoi on a écrit cette lettre إذا le sujet du message c'est-à-dire هاد الأسئلة كامل الجواب تاعهم هو le sujet اللي يكون يعني الموضوع اللي يكون يدور عليه الرسالة c'est-à-dire le problème à résoudre يعني المشكل اللي طرحوه للحل. Troisièmement, la question اللي تقدر تحل quelles sont les marques de la présence de l'auteur يعني السوبجكتيفيتي دو ديسكور يعني الذاتية يعني وين يبان الأثر نتاع الكاتب يكون فيها الأثر. إذا يقدر يقول لك quelles sont les marques ما هي الإشارات يعني اللي تدل على حضور الكاتب يعني لا سوبجكتيفيتي يعني الذاتية نتاع الخطاب. ولا يقدر يجيكم على هذا الشكل سؤال اسكو لوتور سو مانيفيست هل يظهر الكاتب اسكو لوتور سامبليك نفس الشيء. الوغ اذا هذه كامل الاسئله يقدروا يطرحوا باحدى هذه السياق سواء يقول لك كال سون لي مارك دو لا بريزونس دو لوتور ما هي الاشارات التي تدل على حضور الكاتب في النص ولا يقول لك اسكو لوتور سو مانيفيست ولا اسكو لوتور سامبليك. احيانا يقول لك اون فو دوموند دو جوستيفي يعني يعلل يعني قلت باللي نعم الكاتب راه يسامبليك ولا سو بريزون يقول لك جوستيفي يعني علل. الوغ اون بو جوستيفي كاين عده وسائل من بينها باغ اكزومبل لي برونون جو نو فو اكسيتيرا تدل باللي راه يك هو اللي راه يتكلم معناتها هو اللي راه حاضر ولا راه يبدي بالراي تاعو. ايضا دي زوبجيكتيف بوسيسيف كيما ما مون مي نو فوتر اكسيتيرا ولا لو فو هادي تاع بوليتيس عندك لا بريزونس لما يقول له مسيو الوالي اون فو دوموند معناتها راني حاضر حنا رانا ندوموندو فيك ولا نو فو دوموندون ولا جو فو دوموند اكسيتيرا دونك راني حاضر. هذه اسمها لو فو تاع بوليتيس انديك لا بريزونس دو ديستيناتور دون لو ديسكور. اذا هذه لو فو اللي نحطها في الرساله تدل على حضور الكاتب. لي موديليزاتور شفناهم في درس. Les temps de conjugaison qui a le subjonctif pour exprimer le souhait ou la prière, l'impératif pour exprimer le conseil, le souhait, la prière aussi, l'exhortation pour solliciter. أيضا le conditionnel présent ou passé justifie يعني conditionnel présent la conditionnel passé هادو الزوج il justifie aussi la subjectivité de l'auteur. عندك أيضا كالي من بين الأسئلة اللي تطرح يقول لك quelle est la visée communicative de ce texte, quelle est l'intention de l'auteur. دونك الجواب نتاعها هي سواء تقولوا يعني ما هي لانتونسيون لو بوت يعني لا فيزي نتاع لوتور هنايا تاع هذا النص اللي فيها النص. اذا نقولوا مثلا سي سونسيبيليزي لو ديستيناتور او بروبليم اون كيسيون يعني تحسيس المرسل اليه بالمشكل وتسميه لو نومي et le convaincre de la nécessité de le résoudre ou bien tout simplement تحطوا هذا الجواب لما يقول لك quelle est l'intention de l'auteur ou quelle est la visée communicative de ce texte تقول له c'est persuader le destinateur pour agir tout simplement. إذا هذا في المجمل أهم الأسئلة حاولت نجمعها اللي عامة تطرح. وبهذا شفنا عموميات على الدرس تاع لا ليتر اوفيرت اللي مازال ما وصلولهاش لي سيانتيفيك مي جو بونس لي ليتيرير راهم وصلولها. عطيتكم بعض الافكار بعد هذا. ونشوفوا ايضا شفنا اختبار نموذج اختبار على لا ليتر اوفيرت ندوك نشوف اذا فيه وقت متسع من الوقت نشوفوا ايضا نماذج اخرى. اذا وبهذا نتمنى ان شاء الله تستفادوا وتخدموا مليح ان شاء الله وتوفقوا كامل. ومع سيل أقول لكم السلام عليكم ورحمة الله وبركاته والسلام عليكم.